بیر یئر اگر اولمایا، هامی اورا جمع اولمایا، عظمت آذربایجان و تبریز و هواداران تراکتور گؤرسنمه‌یه‌جک. و ائله بیلک کی، ماشینلاری ایله گلمه‌سینلر، ایستگاهلار معرفی ائله‌یک، 40 ساعات قاباغیندان استراحتده فلان یئرده ماشینلار، اتوبوسلار دایاناجاقلار، آپارسینلار. در رابطه با برد تراکتور، جشنی که اولاجاق. قرار ایدی، بورادا ائله اعضای شورا دا دئدیلر کی، حالا بیر مکانی مشخص اولسون کی، جشن اورادا برگزار اولسون. ایسته‌ییرم گؤروم، آیا بیر پیگیری اولونوبدور؟ بسم الله الرحمن الرحیم. من دوباره‌دن تبریک عرض ائدیرم تراکتورون قهرمان اولماسینی و آرزولاییرام کی، ان‌شاءالله موفقیتلرین ادامه‌سی اولا و ائله‌یه بیلک آسیادا دا حقیمیزدن او کی لازیمدیر و استاتیف ائله‌یک و حقیمیزه ده گتیرک. در مورد بو کی، مکان نظرده آلیندا، گرک بو ایش اولا. یعنی، من شورادا دا عرض ائله‌دیم، اؤز طرفیمدن دانیشدیم. اعضای محترم شورا دا مطمئناً اؤز نظرلرینی به حساب بویوراجاقلار. بیر یئر اگر اولمایا، هامی اورا جمع اولمایا، عظمت آذربایجان و تبریز و هواداران تراکتور گؤرسنمه‌یه‌جک. آمما بو کی مکان نظرده آلینیر، بیزیم الیمیزده دئییل. اونو گرک شورای تأمین بو باره‌ده نظر وئره کی، از لحاظ امنیتی بو کی، بورادا هوادارلار جمع اولورلار، اونلارین امنیتی تأمین اولا، خدای نکرده مشکل گلمه‌یه، اتفاقی، حادثه ناگواری، غیرمترقبه بیر ایش اولسا، به اصطلاح دئدی، جاوابگو اولسونلار. مطمئناً بو باره‌ده نظرلرینی بویوراجاقلار و من مطمئنم کی، بیزیم ائله استانیمیزین مسئوللارینین هامیسی بو باره‌ده حتماً به اصطلاح پیگیردیلر، حتماً پیگیردیلر. بیز ان‌شاءالله الیمیزدن گلن به عنوان عضو شورا سهیمیز اولاراق بو باره‌ده پیگیر اولاق و ان‌شاءالله بو شیرین قهرمانلیغی سعی ائدک کی، شیرینلیگینی آرتیراق، مردم بو یئره جمع اولماسین. بیر ده پنجشنبه گونو اویون کی واردی، طبیعتاً مردم سنگ تمام قویاجاقلار. بلی. آمما خوب، بو اتفاقدا بیزیم تمامیله شاهراهلاریمیز باغلانیر. آزادی، کمربندی میانی، بلی. کسایی. و خوب، بو باعث اولور کی، ائله راننده تاکسیلر، رانندگان حمل و نقل عمومی اولار کی، پزشکی ایشلری وار. به هر حال، بلی. مختلف دلایل. ایسته‌دیم گؤروم نییه بیر اقدامی صورت تاپیلمیر؟ حالا بیر طرح ترافیکی، باخین، بو ائله همان گئدیر عزم جمعی‌یه، خرد جمعی‌یه. یعنی، تک شهرداری، شورا یا راهبر، حتی انتظامی ائله‌یه بیلمز بو ایشی گؤره‌لر. جلسه‌ی مشترک لازیمدیر. تا گله‌لر بو مسئله‌نی به حساب بررسی ائله‌یه‌لر. اولاً بیز نه قدر حمل نقل عمومی اضافی در اختیار هوادارلاریمیز قویاق و ائله بیلک کی، ماشینلاری ایله گلمه‌سینلر، ایستگاهلار معرفی ائله‌یک، 40 ساعات قاباغیندان استراحتده فلان یئرده ماشینلار، اتوبوسلار دایاناجاقلار، آپارسینلار. بو باعث اولار کی، ماشین آز گلسین اورا، اورانین ترافیکی آزالسین. بو، به سر دئدیگیم مسئله‌ده بیر طرفدن ده بونا قئییدیر. بو کی، بیز ایندی هر آیلیریق، هئی دئییریک کی، بو یادگار امام ورزشگاهی گؤرمور. واقعاً گؤرمور. هواداران پرشور تراکتور گؤرمور. یئنه قئییدیر بورا. یئنه قئییدیر بورا. گرک آینده‌ده، الحمدلله، بو آقای پزشکیان تبریزه هامیدان بتر وارددیر، آذربایجانا وارددیر. هواداران پرشور تراکتورو تانیر، اؤزو هوادار تراکتور ایدیلر و تراکتوردولار. بو الدن عرض ائدیم استانداریمیز کی، هر جلسه معمولاً تشریف آلیبلار، تشریفلری اولوبدور ورزشگاهدا. علاوه بر او بیریسی عزیزلر، عیب ائله‌مز شورا و شهرداری دا کناریندا. گله‌لر، ال-اله وئره‌لر، خارج از شهر، چون او منطقه کی، ایندی اورادا ورزشگاه وار، اورا داخل شهر